سردار فیکو خان۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیویں حال ہے؟ کیڑھی پوزیشن تہاکوں اڄ امید ݙسدی ہے؟ یار رمضان سوہݨا، اللہ پاک کرم کرے۔ آمین۔ اساں تقریباً اڄ 17، 18 ݙینہہ تھی ڳئے۔ جی۔ مسلسل اے محنت شروع ہے۔ امید ہے اللہ دی ذات مہربانی کریسی۔ آمین۔ کہیں دی دعا، اساں یقیناً گناہگار ہیں۔ جی۔ کہیں دی دعا کوں اللہ پاک قبول کریسی۔ آمین۔ ساݙا اے پاݨی والا مسئلہ انشاءاللہ حل ہوسی۔ اللہ پاک کرم کریسی۔ اڄ تاں ساکوں 100% امید ہے انشاءاللہ، کیونکہ پاݨی موسم کافی حد تک کم تھیا پئے۔ جی۔ تقریباً 2.5، 3 فٹ پاݨی کم ہے۔ جی۔ پہلے دی بنسبت۔ انشاءاللہ امید ہے اللہ پاک مہربانی کریسی۔ سارے لوگاں سارے کوں، تحصیل تونسہ شریف تھی ڳیا، تحصیل بروہ تھی ڳیا، اے جتنے دیہات ہن، انسانی آبادی، مال مویشی، اے سارے کوں اتنی تکلیف ہے، اللہ پاک مہربانی کریسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ اللہ جزائے خیر۔ وݙا وݙا کھڑے۔ ٹھیک ہے سر۔ ہکا ڳالھ ساری۔ ٹھیک۔ ماحول ݙیہدے پئے سے انشاءاللہ۔ سردار صاحب، تہاکوں کیویں امید ݙسدی ہے؟ اللہ دے حکم نال انشاءاللہ۔ انشاءاللہ جمعیت والے گٹے تے چڑھدے نہیں۔ گٹے تے نہیں۔ انشاءاللہ آیا ہے، اللہ دے حکم نال ایہو توقع گھن کے آئے ہیں۔ انشاءاللہ بچ کے ویسوں، اللہ دے حکم بھائی دا، بغیر اللہ دے کوئی کم نہیں تھیندا۔ انشاءاللہ اللہ دے حکم، 100% چانس ہے انشاءاللہ اللہ دے۔ ٹھیک ہے۔ اے صاحب، ایں ٹائم ݙینہہ دا 2 تھیندے پئن۔ تے ویڈیو بݨیندے ودے ہیں، موقع تے ڳئے ودے ہیں خود۔ تے ساریاں کول انٹرویو کیتے سے، اڄ طوفان آندا پئے۔ تاں عوام انشاءاللہ اے ݙیکھو ساتھی پاݨی دے وچ اوکھے ہن، تے ایہا مہربانی کریسو۔ تاں اللہ دے حکم نال امید ݙسدی ہے 100%۔ اے تھوڑی جہی برابری تھی ڳئی۔ تاں انشاءاللہ مہربانی کریسو، میرے چینل کوں لائک اور شیئر کریسو۔ ہݨ ݙیہدے کھڑے گرمی دا حال، تاں ایہا مہربانی کریسو۔ اڄ شام تک انشاءاللہ جے تک اے گٹا نہیں ٻدھیندا، اے تک تہاݙا خادم محمد رمضان راہی ویسی۔ فالو اور شیئر اور لائک لازمی کیتی آؤ۔ جے تک انشاءاللہ اڄ گٹا نہیں بݨیندا تاں اے تک میں تہاکوں لائیو ݙکھیساں، بھاویں رات دے 1 وی وڄ ویسی۔ تاں ایہا تہاݙی مہربانی ہوسی۔ خدا حافظ۔ سارے لوگ ہن، سارے لوگ۔ السلام علیکم۔